بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انیسا ولی اللہ، سیاسی سماجی کارکن. اج جیت ایکتا دہاڑو ہے، 2 ڈسمبر اساں کلچرل ڈے، پراؤڈ ٹو بی اے سندھی، اساں زور و شور سا منائیندا آئیوں، جوش و خروش سا منائیندا آئیوں. نہ صرف سندھ جو عوام بلکہ پوری دنیا میں جتھے جتھے سندھی قوم سندھ جا رنگ نرالا ڈسن میں اچن تھا، اتے سندھ جو یادوں تازیوں کرن جے لائے اساں جا باہرین ملکن میں ویٹھل جے کے سندھ جا مانو ہن، اوے بھی ان ڈی کے زور جوش و خروش سا منائے رہا ہن. جیے تحت مو پینجے گھر میں ایکڑی نلڑی تقریب رکھی ہے، جے میں پینجے سیاسی پلس جے کے سماجی اساں جو ادڑیوں آہن، جے کے سندھی ثقافت کے جے رنگن کے محسوس کن تھیوں، انہیں جی جے کے سندھ جا جے کے جے کے ذمہ داریوں آہن، سندھی نیانن جی جے کے جے کے رنگ اجاگر تھین تھا، انہن کے اج تاہاں وٹھے تے بیان بکندیوں اسائن تے کیک بکٹین دا سی ایک تا دیارے جو تا انشاءاللہ عید یہ بھیکڑو عید جو سما ہے، ایکڑی عید جی لک اچے تھی ان میں. ماں چاہاں تھی تو ایکتا دہاڑو اڑے قسم جا ڈی کہ ایکڑے ڈی تے نہ ہوجن کھپن سندھن جے لائے، ہر ڈی جو ہے سو ایکتا ڈی ہوجن کھپے، پان میں بدھی اتحاد پینجے پینجے پان کے سب جے کے پرانی شکایت شکوا شکایتوں ہوجن اوے ان ڈی تے وساری کرے پان میں گدجی ملی وہن، سندھی ثقافت کے اجاگر کرن، پینجی سندھ جے لائے چاکھوڑ کرن، پینجے سندھ جی بین ماورن بھینرن جے لائے انہن جے حقوق جے لائے وہن، ایو ہی اصلی ایکتا ہے. اساں جی کوشش یہ ہی رہی ہے تو اسی کہ نہ کہ طریقے سے پینجے سندھ جے نیانن جا حقوق بلند کیوں، انہن جے لائے آواز اتھاریندا رہوں تو جی کا بھی سندھ جی نیانی کہ پینجے حق جے لائے محروم نہ رہے، وہ اچے جوش و خروش سے ایکتا ڈی ملائے. ایو ہی ایکڑو اساں پیغام دیوں تھا تا نچن ٹپن خوشی منائن یہ سب پینجی جگہ تے، پر پینجے جے کو اساں جے دل میں اساں جے جے کے جذبات آہن جے کو اسی کرن چاہیوں تا پینجے سندھ جے لائے، پینجے سندھ جے عوام جے لائے، پینجے ماورن بھینرن جے لائے، مین مقصد ان کے پوائنٹ آؤٹ کجے کہ نہ کہ طریقے سے کہ نہ کہ ڈی سے کہ نہ کہ تہوار سے وہ شیوں اسی آڈو آنوں، پینجے جے کے سندھ جا اساں جا ماروڑا آہن جے کے اج بھی سندھ جے انہن علاقن میں آہن جتھے انہن تائیں یہ پیغام نہ تھا پہنچن، تا اساں جی کوشش یہ ہے تا سندھ جو جکا ایسا ہر کنڈ زرخیز ہوجے، شاداب ہوجے، آباد ہوجے، ان میں سندھ جا رنگ بھرپور ہوجن، اتے ایکتا ڈی ملائے وجے، عید جی رونق بحال ہوجائے.